والله عيني السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. اكو جيران مال انت ماكو اكو هذا ماذا جيران مال انت. شبيه؟ اللي حسين، اكو حسين جيران انت؟ لا، ماكو حسين. ماكو حسين. ماكو حسين، عليني لا. معنا. لا. چی ما باوکە یەک دقیقە خۆم تێگەنم بزانم بە شەڕ يعني قصدي جيران اكو كحسين، حسين طماطة، ها روح طماطة. ايه، عارفه، جيراننا هذا جيراننا. ايه. اكو کچ جوان قژ درێژ، اني زوج يعني. کە دەسەری لێ تێکمێ بەس خۆ من تیوە تێکی. ده باش دفر. شتێکە زان کاکە سەلام عەلەیکم. عليكم السلام منك. آخر لێ یەکەم و دەست پێ نەکەم بۆم ناوت. فرمي. حسين، أعرف حسين. ايه اعرفه، شبيه؟ ئەوەی هی نەفرۆشێت تەماتە و پەتاتە و ايه اعرفه. تەماتە و سەوزەوات و ئەمانە. ايه. يعرف؟ اعرفه. آه. شبيه؟ حسين شلون يعني شلون؟ طويل. باشە ئەڵێ درێژە. ايه باش باوکە جا خۆم بزانین درێژ بس پێ بڵێ لا. اخلاق. مو قصدي يعني مو اني قصدي ماكو بالتويل مال جسم. إيه. مال انت. ايه، لا، شنو؟ يعني شخصية شخصيتك شلون؟ اه لا، انسان محترم، انسان له هيبته. چێ مود باوکە ئەو دوانە درۆزنن. آه بس یەک دقیقة تۆ سەرم لێ تێکمەیە کاکە سەلام. ئەرێ باوکە جا دەدەر سەلامە کرد. آخر کاکە دەوانەوێ بۆم ناوت وەڵا. فەرموو باشە. اروح. لا. اروح. عيني لا عيني. احكي، خلي افتهم، فهمني عمي، شو تريد انت؟ والله احنا هسه الى حسين عنده عمي. بنت. حسين اعرفه. آه. يبيع طماطه. إيه. جيراننا، شبيه؟ شلون رجل يعني؟ طويل محترم، شبيه؟ ايه هي. شبيه؟ اكو بنت هسه اني عندي بني. ما دا افتهم. يعني بنت انت بنت مال حسين حسين بنت. يعني حسين عنده بنيه، مقصد؟ ايه. ايه، عنده بنيه، شبيها؟ يعني ليش يسألون؟ يعني والله هو يعني ماكو هذا بنت مال حسين، ماكو هاي زواج. باوکە بۆ سێ إيه، دقیقە إيه، إيه. ئەڵقە ناگرێتەوە پەنجانیەوە حەمە بامانە. ايه. ماكو بالالقاء اه. بالزواج. يعني لا. ايه، فهمت، يعني تريدون تسالوا عليه شلون عائله. ايه والله يا ده معود، لو الله يخرب بيتك او مزاني. باوکە ئەو جنێ. يخرب بيتي. لا هاي ماكو افلام مال مصري من مال. ايه عيني، بيت حسين انسان محترم، عائله معروفه، لهم شخصيه والناس كلهم تحبه. آه. اكو سؤال بعد؟ كاكا قصدي يعني بنيه يعني بهار، اني زوج بهار، يعني شلون اخلاق بهار، يعني شلونك؟ بهار يعني ربيع حبيبي. هذا تشاولي. طبعا. لو تاتشو باش. كاكا السلام عليكم. باوکە جا دیسان سلام. ماكو هاي بنت مال حسين؟ ايش بيها؟ يعني شلونه؟ كاكا قصدي يعني شلون بنيه بهار، قصدي يعني شلون اخلاق بهار، اسم البهار. بهار. بهار حلو، يعني الربيع. لا كاكا الربيع ضايقني. بديك، ها؟ والله. انا دايشي الربيعيه يعني امك مال انت. كره باوکە تێکم بێ يعني ئەو کاتە دایش تۆ بێ بەدایکیەوە. عافيه، لا تخبلوني عافيه، فهموني شو تريدون، اريد اروح، عندي شغل. هسه بهار شلون؟ آه. يعني. افتهمت عليه، قصدك بنت ابو حسين. ايه رحم الله والديك. إيه، يخرب تسأل بيتك. عليها؟ لا، انسانه محترمه، انسانه لها هيبتها والناس كلها تحترمها. باشا. يعني ئەی شلۆن؟ محافظه على نفسها. ئەخدە تۆ سەیری کە من هێشتا جارێ شتێک لە دڵما بۆ بگرێ. چییە؟ بزانم چەند ڕۆژە ئەم کابرایان لێرە، چەند مانگە، چەند ساڵە. لێی پرسە. وا ئەی ناسێوە نییە؟ لێی پرسە. آه، ئێنی سلام عليكم. عليكم السلام ورحمه الله وبركاته. انت ايش قد يوم هنا؟ اني ايه. 3 ايام. ئەها چاو لێرە لە 3 ڕۆژە لێرەم، یعنی معقولە دراوسەیەکی 10 ساڵە دراوسەیەتی نەیناسی ئەم 3 ڕۆژە ناسێ؟ دقينا باوکە والله بەخوا عیبیان نییە والله. عيني. زوجی چاکە. عيني. خلاص اسئلتكم؟ لا شكرا. اروح اني. شكرا جزيلا. اهلا احنا وسهلا. احنا راح هسه راح نريحوا الى الراحه، الى إيه. اللقاء في حلقه القادمه. ان شاء الله، اهلا وسهلا طيب. حافظی بێ. السلام عليكم. شكرا عيني. اهلا وسهلا. ناوکەشیم بەخزن ناوەکەی بێ. دەسەرکەوە بابوو بەمەوە خوا لە منە بسیێنێ، توخوا تۆ بەشتەری، توخوا تۆ ئەولایی. وڵای. دڵم خۆش بێ بڵێم کوڕم هەیە. باشە باوکە وڵی مادام وای لێوە منەوە بوو بەگرێ لە دڵمەوە ئاساس خۆمە چم حیو ناموسیانە. نا، کوڕم. والله یا ڕۆم بۆ قورعانە. دە تۆ واز نێبێنە باوکە. نا، دە تۆ بەرم بە باشە بەرم بە. کەر نەکەی. بەخوا ڕۆم. تۆ گوێ بگرە. آه. ئەچین. ئێ. ئێستا ئەچین بۆ ماڵەکە و احترامیشیان نەکەین، ئەڵم کاکە گیان، دادە گیان، ئێمە داوای لێبورد نەکەین، کوڕەکەم وەختی ژنی نییە، جارێ بەڕاستی پارەمان نییە. ئاوە. آه. دە باشە باوکە. دە بڕۆ. دە بڕۆ.